في هذا المعرض الفن الحديث قدم عرضا فريدا لأحد رواد الفن في الجزائر سمية مرزوق، التي عرضت آخر سلسلة جديدة من صناعة الخزف. الخزف الذي هو بمثابة القرص الصلب لذاكرة الأرض والإنسان، في أعمالها ربطت بين الماضي والحاضر. سي دي ديسان بلوتو مودرن بصح على باس كي نخدموهم انا انفي اوسي كو فيزوالمون سا رابيل ان تي بو لي موتيف بربير باسكو لو سيغن سا في بارتي دو نوتر ايدنتيتي لا كولتور تاعنا سي لي راسين تاعنا وحنا باش السجره باش تكبر لازم تبدا بلي راسين باش دون دي برانش اي دو بيل برانش اي دو بون فري دونك حنا اون بويس في لي راسين Et même si on fait des motifs qui ne sont pas vraiment du berbère, mais ça rappelle le berbère, parce qu'on le revendique. En bête, on travaille avec un peu plus de couleurs, donc on donne un côté un peu, peut-être un peu plus moderne, même par les formes de certaines pièces. Chaque œuvre, elle a été touchée par les trois artistes. Donc on fait un croquis, on travaille à deux, souvent à deux, voire à trois. هذه المرأة التي طورت حرفتها بمساعدة أختها وصهرها فنان وأستاذ في المدرسة العليا للفنون الجميلة، اكتسبت منهما خبرة كبيرة طورت أفكارها، فحين تجتمع الخبرة بالموهبة والتخصص النتيجة حتما ستكون ما ترونه هنا من أشكال ورسومات، خطوط ملونة على أباريق صحون وقارورات أصبحت معهم طريقة التعبير ذات موهبة تصويرية أولا وروائية فيما بعد. اخترت نكونوا par exemple je sais pas moi نكونوا نتمشاو وفي القاعة نصيبوا دي تراس نحاولوا نفهموا سي كوا سي تراس ونحاولوا نعاودوهم بلا بوتري سي افيك سا كون ترافاي مي لي ديسان C'est-à-dire qu'une dessine, quand on dessine, c'est juste pour l'idée. Qui va chez Kone, par exemple, la lampe qui fait chez Kone, où il n'y a pas les trous, où il n'y a pas ce genre de choses. On l'a appelé soupçonnard, il y a une chouïa, chouïa fin, avec toute modestie, où, et on essaie de faire des choses, les ajbouna déjà, ou les ajbou le jumor, disons, les ajbounas. Donc le choix تاعنا تاع les couleurs هذا اللي bien sûr حنا نخيروا هاد الماده كاع نخدموا نسيد entre des formes mais l'avantage اللي عندنا انا شو كروماتولوج donc manipuler مليح la couleur donc نمدي لهم اقتراحات ونقول لهم بلي هكذا وهكذا نهضروا بزاف. اعجاب كبير بهذه الاشكال الجميله المستوحات في بعض الاحيان من الطبيعه والمستلهمه من الخيال احيانا اخرى لتحمل لمسة فنية معاصرة، فهو تعامل مع المادة كفن وليس كصناعة وحرفة فقط.